أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب أشراط الساعة. بۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. قىيامەتنىڭكى ئالامەتلىرى. ئەمدى سائەت دېگەن ۋاقىت دېگەن گەپ. يەنى ۋاقىتنىڭكى ئالامەتلىرى. يەنى قىيامەت بولىدىغان بىر ۋاقتى بار. يەنى مۇشۇ دۇنيانىڭكى ئەجىلى توشىدۇ. شۇ ئەجىلىنىڭكى توشىدىغان بىر ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭكى ئالدىدا بىر قانچە نېمىلەر بار، ئالامەتلەرچۇ ئۇلار بار، بەلگىلەر. يەنى قىيامەت بولىدۇ. قىيامەتنىڭكى ئالدىدا بىر قانچە، يەنى ئالامەتلەرچۇ بار، ناھايىتى جىق. شۇ ئالامەتلەرنىڭكى ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا، دەيدۇ ئەمدى. ئەمدى سائەت دېگەن گەپ ئەسلى سەئيى قىلىپ ماڭىدىغان، سائا يەسئادىن چىققان بىر ئىسىم. يەنى سەئيى قىلىپ ناھايىتى ئىتتىك ماڭىدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ ئەمدى. سائەت دېگەن ۋاقىت دېگەن. سائەت دېگەن گەپ سائىتى كېپتۇ دېسە، ۋاقتى كېپتۇ دەيمىز. ۋاقىت، ئۇ ۋاقىت قاۋۇ؟ مۇشۇ ئادەمنىڭكى ۋەيران بولىدىغان، ئاخىرلىشىدىغان، مۇشۇ دۇنيا كائىنات ئالىمىنىڭكى ئاخىرلىشىدىغان بىر ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزى، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سائەت ھەم يەۋمۇل قىيامە ھەم ئاخىرەت، يەنە بىر دۇنياغا نەقىل قىلغاندىن كېيىن ئۇنى ئاخىرەت دەپ ئاتىلىدۇ. ئەمدى شۇنىڭكى ئالدىدا بولىدىغان بىر قانچە ئالامەت، يەنى بەلگىلەر بار. يەنى شۇ ئىش بولسا، ھە، ما قىيامەتنىڭكى ئەجىلى ھازىر ئاز قېپتۇ، ئۇزاق قالماي ئۆلىدىكەن، تۈگەيدىكەن دېگەن گەپ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئەجىل ۋاقتى ئاز قالغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى، مانا ئۇنىڭكى ئالدىدا بىر قانچە بەلگە ئالامەتلەر بولىدۇ. مەسىلەن، قېرىيدۇ، مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن چېچى ئاقىرىيدۇ، چىشى چۈشىدۇ، بەدەنلىرى ئاجىزلىشىدۇ، يۈز كۆزلىرى قۇرۇق چۈشىدۇ. ماڭسا تېخىمۇ بۇرۇنقىدەك ماڭالمايدۇ، ناھايىتى ئاز ماڭىدۇ، كېسەل جىق بولىدۇ. مۇشۇنى قاراپ، ھە، مەن ئۇزاق قالماي ئۆلۈپ قالىدىكەنمەن دەيمىز. يەنى ئۇزاق قالماي مۇشۇ ئادەم ئۆلىدىكەن دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئادەمنىڭمۇ مانا ئەجىلى توشىدۇ، مۇئەييەن بىر ۋاقىت بار، ئۇنى ئاللادىن باشقا ھېچكىم بىلمەيدۇ. مانا شۇ ۋاقىت بولۇشتىن بۇرۇن، يەنى بىر قانچە ئالامەت بار. شۇ ئالامەتكە قاراپ، ھە، بۇ جاھاننىڭكى ئەجىلى توشاي دەپتۇ، دەپ ئۇنىچۇ بىلگىلى بولىدۇ. بۇنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىچۇ بىلەلەيدۇ. بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا تۆۋەنكى ھەدىسنىڭكى ئۆزىدە خەۋەرچۇ بەرگەن. ئەمدى بۇنى دېيىشنىڭكى سەۋەب ھېكمەت نېمە؟ بۇنى. يەنى ئادەمنىڭكى توشىدىغان ۋاقتى ئاز قېپتۇ. تامام، بولدى ئەمدى. ئەمدى بۇنى دېيىشتىكى مەقسەت، ئىنسانلارنىڭكى مۇشۇ قىيامەت يېقىنلىشىپ قېلىش ئەھۋالى بولۇۋاتىدۇ ھازىر. ئانداق بولغاندىكىن سىز دىققەت قىلىڭ. سىز تۆۋە ئىستىغپار ئېيتىڭ. ياخشى ئىشنى جىق قىلىڭ. يەنى كائىنات تۈگىدى دېگەن گەپ، بۇنىڭدىن كېيىن بۇ ئالەم تۈگەيدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن سىز بۇ تۈگىگەندىن كېيىن يەنە بىر ئالەمگە بارىمىز. يەنە بىر ئالەمگە بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ يەردە ھېچقانداق بىر ئەمەل قىلىدىغان ئىشچۇ يوق. ئەمدى ئەمەل قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ما دۇنيادا بار. ئانداق بولغاندىن كېيىن سىز بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئۆزىڭىزنى تەييار قىلىڭ ئاخىرەتكە. ئۆزىڭىز ھەرىكەتلىنىڭ، ياخشى ئىشلارنىچۇ مۇشۇنداقچۇ قىلىڭ دېگەنلىكچۇ بولىدۇ. بۇنى ئاگاھلاندۇرۇش بولىدۇ. ۋاي، مۇنداق بولدىكەن، مۇنداق بوپتۇ دەپ ئەمەس. ھە، مۇنداق بولغاندىكىن بىز ئەمدى كائىناتنىڭكى ئالىمى ھازىر، بۇ ئالەم ھازىر ئاخىرلىشىپ قالاي دەپتۇ، مۇنداق بولسا ياخشى ئىش قىلىشىمىز كېرەككەن، دىققەت قىلىشىمىز كېرەككەن، ئۆزىمىزنى ھارام، گۇناھ، مەسىيەتنىڭكى ئۆزىدىن تارتىشىمىز كېرەككەن دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئەمدى بۇنىڭكى پايدىسى مانا مۇشۇنىڭدىن ئىبارەتچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئەشرات دېگەن نېمە دېسە، ئەمدى ما يەردە ئەمدى شەرەتۇن، ئەشراتۇن دەيدۇ، يەنى ئالامەت دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى شەرتۇن، شۇرۇتۇن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرت ساكىن بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرتۇن شۇرۇتۇن دەيدۇ، يەنى بىر ئىشنى يەنە بىر ئىشنىڭكى بولۇشىغا چېتىپ قويۇش. يەنى تەلىق دەيمىز. بۇ نېمە بولىدۇ؟ شەرت بولىدۇ. شەرەتۇن دەپ ئۇ زىبەر بىلەن بولغان بولسا بەلگە، ئالامەت بولىدۇ. ئەمدى شەرەتۇن دەيدۇ. ئەمدى بۇ ھېلىقى مۇشۇ ساقچىنىڭكى ئۆزىنىمۇ شەرتى، يەنى شۇرتى دەپ ئاشۇنداق دەپ ئاتايدۇ. دېيىشى ئەمدى ئايلىق ھۆكۈمەت ياكى دۆلەتكە ۋاكالىتەن بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنى ئامانلىقنى قوغدايدىغان، شۇنىڭكى تەرتىپىنى قوغدايدىغان، شۇنىڭكى بەلگىسى دېگەن گەپ ئەرەبچىدە. بەلگىلىك ئادەم، ئالامىتى بار، بەلگىسى بار ئادەم دېگەن گەپ بولىدۇ. بىرىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن سائەتنىڭكى ئالامەتلىرىنىڭكى قاتارىدىندۇر. يەنى قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان بىر قانچە ئالامەتلەر بار، شۇنىڭكى قاتارىدىندۇر. يەنى ئۇ ناھايىتى جىق، يەنى ما قېتىم دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى دەپتۇ. شۇكى كۆتۈرۈلگەن ئىلىم. يەنى ئىلىم كىشىلەردە نېمە قىلغاي؟ كۆتۈرۈلگەي. يەنى دىنىي ئىلىم ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ كۆتۈرۈلۈپ كېتىدۇ. قانداق بولۇش بىلەن؟ يەنى بۇرۇنقى، يەنى كاتتا ئالىم دېگەن ئالىملارنىڭكى، يەنى ئۆلۈپ كېتىشى بىلەن ئۇنىڭغا نائىب بولىدىغان كېيىنكى ئالىملار ئۇنىڭكى ئورنىغىچۇ دەسسىيالمايدۇ. دەسسىيالمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە دىنىي ئىلىم ئۇ ياشاۋاتقان ئۇ ئادەملەرنىڭكى ئۇ يەردە كۆتۈرۈلۈپ كېتىدۇ. يەنى بۇرۇنقىدەك ئۇنداقچۇ بولمايدۇ. ياكى بولمايدۇ. ئىلىم دېمەك، يەنى ئەمەل دېمەك، يەنى ئەمەل كۆتۈرۈلۈپ كېتىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمەل قىلمايدىغان. چۈنكى ئەمەل، ئىلىم بولسا ئەمەل بولىدۇ. ئەمەلنى شۇ ئىلىم قاراپ قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەمەل قىلىش سەۋەبى ئىلىم بولغان سەۋەبنى ئىرادە، مۇسەببەبنى ئىرادە قىلغان گەپ، سەۋەبنى زىكىر قىلىپ، ئانداق بولغاندىكىن ئەمەل كۆتۈرۈلۈپ كېتىدۇ. مەن ھەر قانداق، مەن مۇسۇلمان، مۇئمىن دەيدۇ. ئەمما مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن شۇ مۇئمىن، مۇسۇلمانلىق مېنى ئىشقا لايىق بۇ ئادەم ئەمەل قىلمايدۇ. مەن ھازىرقىدەك. مەن مۇشۇ ئىش بولغان ۋاقتىمىزدا، ھە، قىيامەت يېقىنلىشىپ كەپتۇ دېسەكچۇ بولىدۇ. بولمىسا، ھەممە ئادەم زادى نېمىنىڭ ھارام، نېمىنىڭكى ھالال ئىكەنلىكىنى بىلىدۇ. مانا قانداق ئىشقا ساۋاب ئىكەنلىكىنى بىلىدۇ. قايسى پەرز، قايسى سۈننەت دېگەنلىكنى ئاساسەن ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ ئەمدى. يەنە بىر سانىدىن كېيىن كۆپىيىپ كېتىدۇ جاھىللىق. يەنى بىلىمسىزلىك. يەنى بۇ بىلىمسىزلىك دېگەن نېمە؟ دىنىي بىلىمسىزلىك. يەنى دىننى بىلمەيدىغان ئادەملەر مۇشۇنداق نېمە قىلىپ كېتىدۇ؟ كۆپىيىپچۇ كېتىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق دىننى بىلىدىغان ئادەملەر، دىننىڭكى ماھىيىتىنى ۋە ئەھكامىنى بىلىدىغان ئادەملەر بۇ يەردە كۆپىيىپ كېتىدۇ. كۆپىيىپ كېتىشنىڭكى ئۆزى ئىنسانلار دىنىي ئوقۇشقا ئەھمىيەت بەرمەيدۇ. ئاخىرقى قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە، دىننى ئوقۇپ نېمە قىلىدۇ، ئۇنىڭ پايدىسى يوق دەپ، بۇنى ئاندىن كېيىن ئىنسانلار بالىنى ئوقۇتمىغاندىن كېيىن، شۇ ئارقىلىق جاھىللار بىلەن ئەقىلسىز ئىنسانلارنىڭ ئۆزى كۆپىيىپ كېتىپ، بۇ ئارقىلىق بىر تەرەپتىن قارىسا مەن مۇئمىن مۇسۇلمان دەۋاتقان، يەنە بىر تەرەپتىن قارىسا ئۇنىڭغا لايىق بولغان ئىشنى قىلمىغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ جاھىللىق بولغان بولىدۇ ئەمدى. مۇنداق بولۇپ كېتىدۇ مانا ھازىرقى دەۋرىمىزدە. ۋە كۆپىيىپ كېتىدۇ زىنا. يەنى زىنانىڭكى ئىشى بۇ يەردە نېمە بولۇپ كېتىدىغان گەپ؟ كۆپىيىپ كېتىدىغان گەپ. نېمىشقا بۇ زىنا؟ زىنانىڭكى تۈرى ناھايىتى، تۈرى بىر قانچە. يەنى بىرسى ھەقىقىي زىنا، يەنە بىرسى زىناغا ئاپىرىدىغان ئىشلار. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە دېگەندەك، مانا كۆز، قۇلاق، كۆزنىڭكى زىناسى، قۇلاقنىڭ زىناسى، ئېغىزنىڭ زىناسى، قولنىڭ زىناسى، پۇتنىڭ زىناسى. ئەمدى ئۇنىڭكى ھەقىقىي زىنا جىنسىي مۇناسىۋەت. ما زىنا، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئالدىدىكى زىنالار. شۇنىڭ مۇقەددىمىسى. ئۇمۇ بىر لەززەت، بىر-بىرسى گەپلىشىپ، نامەھرەملەر بىلەن، بىر-بىرسى سۆزلىشىپ، بىر-بىرسى تۇتۇشۇپ قالغاندىن كېيىن بۇ لەززەت. يەنى چوڭ لەززەتنى كىچىكىنە ئالىدۇ. يەنى دېمەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىنا كۆپىيىپ كېتىدۇ دېگەن گەپ ئىنسانلارنىڭكى ئۆزى ھاياسىزلىقلار. مۇشۇنداق ئىشلار جىق بولۇپ كەتكەندىن كېيىن، ھايا قىلمىغاندا، دىنىي تەرەپتىن ئاجىز بولغاندىن كېيىن، ھەممە ئادەم ھايا قىلمايدىغان بولۇپ كېتىدۇ. مانا مەن مۇئمىن مۇسۇلمان دەيدۇ، لېكىن ئۇ مۇئمىن مۇسۇلمانلىققا لايىق بولغان ئۇ ئىشنى چۇ قىلمايدۇ. قىلماي شۇنىڭ بىلەن ھەممىسى ھاياسىز بولۇپ، مانا كۆز زىناسى ھازىر قاراپ باقىلى. كۆز زىناسى. قارىساق بار ھەر يەردە. قۇتۇلغىلى بولمايدۇ ھازىر. مەسىلەن، ناھايىتى تەس. قۇلاق زىناسى. مانا بۇ ئاغزى زىناسى. مانا تېلېفوندا سۆزلىشىپ، ئۇنىڭدا ئالاقە خەت يېزىشىپ، مانا مۇشۇنداق قىلىدۇ. مانا ھازىرقى دەۋرىمىزدە زىنانىڭكى مانا شۇ تۈر مۇشۇنداق جىق بولغاندىن كېيىن شەكلى، مانا بۇ زىنا ناھايىتى جىق. ئۇنىڭكى باشقا ھەقىقىي زىنامۇ شۇ ناھايىتى جىق. ھەقىقىي زىنا ناھايىتى جىقكەن، بۇرۇنقى دەۋرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جىق. ئەمما يەنە بۇرۇن دەۋر زادى يوقتى. ھازىر چوڭ ناھايىتى جىق بولۇپ كەتتى. مانا جىق بولۇپ كېتىپ، يەنى بۇرۇنقى دەۋرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەتتا بۇ زىنانىڭكى ئۆزىنى مانا دۆلەت دەپ ئاتىلىۋاتقان ئاشۇ ئورۇننىڭكى ئۆزىمۇ ئېتىراپ قىلىدىغان بىر ھالەتكىچە نېمە قىلىپ كەتتى. مەسىلەن، كاپىر دۆلەتنىڭكىدە. ھەم مۇسۇلمانلارنىڭ ئىچىدە گەپ بۇ. مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق زىنانىڭ ئىشى جىق بولۇپ كېتىدۇ. ئۇ قاۋۇ، مانا ئاشۇنداق كىچىك زىنانى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق توي قىلمايدۇ بىر-بىرسى بىلەن. يا تويلۇق قىممەتلىشىپ كېتىدۇ، ياكى ئەر كىشىنىڭ ئۆزى، ئۆزىنىڭ غەيرىتى تۆۋەنلەپ كېتىدۇ. بىر ئۆيلەنسەم بالامنى كېيىن ئۇ ئائىلىنى باقالماسمەنمىكىن دەپ، ئاشۇنداق بىر قورقۇنچ شەيتانى قىلىپ، مۇشۇنداق ئەۋج ئالىدۇ. پۇلنى جىقراق تاپاي دەپ ئاڭغىچە بۇ ئادەمنىڭ نەپسى قالاپ تۇرمايدۇ ھەر ئىككىلىسىنىڭكى. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاشۇنداق ئوخشىمىغان زىنالار پەيداچۇ بولىدۇ دەيدۇ. ۋە كۆپ بولىدۇ ھاراقنى ئىچىش. مانا ھاراقنى ئىچىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىقچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھاراقنىڭكى ئۆزىنىڭكى ھارام ئىكەنلىكىنى زادى ھەممە مۇسۇلمان مۆمىن زادى بىلىدۇ. ئەمدى بىلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى نەپسىگە ئىگە بولالماي، مېنىڭكى نەپسىم تارتىدىكەن دەپ، ئۇنىڭكى ئىچىدىكى مۇشۇ نەپسىنى خۇشال قىلىش جەھەتتە ھاراقنى ئىچسە مەست قىلغاندىن كېيىن، ئەقىل ئىشلىمىگەندىن كېيىن دۇنيادا خالىي بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە شەھۋەت مانا ئەۋج ئېلىپ كېتىپ، شۇ ئارقىلىق مانا ئۇ ھاراقنى ئىچىدىغان ھەر خىل ئىسىم بىلەن ئىچىپ، ئاشۇنداق قىلىپ مۇشۇنداق بولۇپ كېتىدىغان بولدى دەيدۇ ئەمدى. مانا كۆپ بولىدۇ ئاياللار. مانا ئاياللار كۆپ بولىدۇ. كۆپ بولۇپ شۇنداق بولىدۇكى، ھەتتاكى بولىدۇ 50 ئايال ئۈچۈن مانا ئىشنى قىلالايدىغان راۋۇرۇس ئەركەكتىن بىرسىچۇ بولىدۇ. يەنى قەييۇم مىل ۋاھىد. يەنى 50 ئايالنىڭكى ئۈچۈن بىر ئىشنى قائىم بولۇپ قىلالايدىغان، مانا بىر دانە ئەركەك 50 ئايالغىچۇ بولىدۇ دەپ. بۇ يەردە بىر ئەركەكنىڭكى ئايالنى، بىر ئەر كىشىنىڭكى ئۆزى 50 ئايالنى ئالىدۇ دېگەنلىك ئەمەس. يەنى ئۇ ئەرلەرنىڭكى ئۆزى ئازلاپ كېتىپ، ياكى تەبىئىي، ياكى بولمايدۇ ئۇرۇش، بەزى ئىشلارنىڭكى سەۋەبىدىن. شۇنىڭ بىلەن ئاياللار كۆپىيىپ كېتىدىغان گەپ، ئەرلەر ئاز قالغان گەپ. ئەرلەر ئاز قالغاندىن كېيىن ئەرلەرنىڭكى ئۆزى ياكى مۇشۇنداق تۈرمىدە ۋە ھاكازا بولىدۇ. ئاندىن كېيىن بۇ 50گە قەدەر بولغان ئاياللارنىڭكى ئىشىنى بىر ئادەم قىلىپ بېرىدىغان شۇ دەرىجىگىچۇ يېتىدۇ. ئەسلى ئەر بولغان بولسا، ھەر ئايالنىڭكى ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلاتتى. ئەمما ئەر بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولغان گەپ؟ بىر ئەرنىڭكى ئۆزى بىر 50 ئايالغا مۇشۇنداق ئىشنى قىلىپ بەرگۈدەك بىر دەرىجىدە ئاياللار ئاۋۇپ كېتىدۇ. ئاياللار ئاۋۇپ كېتىدۇ. يا بولمايدۇ. 50 ئايالغا، يەنى بىر دانە ئەر كىشى ئىشنى قىلىپ بەردى دېگەنلىكتىن، ئەرنىڭكى ھەممىسى بۇ يەردە ئاساسەن، بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا پاسىقلىشىپ، ناچارلىشىپ، ئۇ چاغدا بىر ئايال كىشىنىڭ ئۆزىمۇ ئىشىمنى قىلىپ بەرسىز دەپ، ئۇ چاغدا ئايالنىڭ ئىپپەت نومۇسىغا تېگىدىغان مۇشۇنداق جىق ئىشلار بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن راۋۇرۇس بىر ئەركەكتەك بىر ئەركەك، مەن ھېچقانداق قىلمايدىغان، خالىس ئىش قىلىپ بەرىدىغان، مۇنداق بىر ئەركەك شۇ بىر دانە قېلىپ قالىدۇ، 50 ئايال شۇ كېلىدۇ دېگەن گەپ ھازىرقى دەۋردە. مانا ھازىر دەۋردە دەيلى، مۇشۇنداق ئېچىنىشلىق، مۇشۇنداق ئەھۋاللارنىڭ ئۆزىدە بىر قانچە ئاياللارغا ئىش قىلىپ بېرىمەن دېسە، ئۇ يەردە شەخسىي مەنپەئەتنى كۆزلەپ، ئۇ چاغدا ئانداق قىلىڭ، مۇنداق قىل دەيدىغان مۇشۇنداق ئىشچۇ بار ئەمدى. يا بۇنى دېمەكچى ياكى بۇنى دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئاز بولىدۇ ئىلىم. يەنى ئىلىم ئاز قالىدۇ دەيدۇ، ئايەت كۆتۈرۈلۈپ كېتىدۇ دەپ باركەن. مانىدا ئىلىم ئازلاپ كېتىدۇ. يەنى دىنىي ئىلىم. بۇ يەردە پەننىي ئىلىم ئەمەس. ئەمما دۇنيا ئىلىم ھازىر ناھايىتى جىق ئەۋج ئېلىپ كەتتى، ھەممىمىزگە مەلۇم ئەنە. بۇ يەردە بىرىنچى سىنىپ تارتىپ تا ئۇنىۋېرسىتېت تۈگەتكۈچە بولغان ئارىلىقتىكى پۈتۈن دۆلەتلەرنىڭكى، مانا ھازىر ئىلمانىي مۇشۇنداق دۆلەت بولغاندىكىن، ھەممىسىدە بۇنى ئاساس قىلىدۇ. كاپىر دۆلەتكە ناھايىتى جىق ئەمدى ئۇ ئۆزىنى قىلىدۇ زادى. ئانداق بولغاندىكىن ھەممىسى بالىلىرىنى مۇشۇ پەننىي ئىلىمنى دەپ، ئانى قىلسا مانا خىزمەت قىلسۇن، مانا مائاش ئالسۇن دەپ مۇشۇنداق بولۇپ كېتىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما دىنىي ئىلىم ئۇ چاغدا بولۇپ كېتىدۇ، ئازلاپ كېتىدۇ. ئوقۇشتا، يەنى ئەھمىيەت بېرىش ئازلاپ كېتىدىغان گەپ. ۋە زاھىر بولىدۇ جاھىللىق. ئەمدى دىنىي ئىلىم ئازلاپ كەتكەندىن كېيىن، دىننىڭكى ئۆزىنى ھەقىقىي بىلىپ ئەمەل قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇ ئازلاپ كېتىدۇ. جاھىللىق ئەۋج ئېلىپ كېتىدۇ ئەمدى. بۇنى بىلمەيدۇ ئەمدى. مەن مۇئمىن مۇسۇلمان دەيدۇ، ئەمما ئۇ مۇئمىن مۇسۇلمانغا لايىق بولغان ئاشۇ ئادەم ئۇنىچۇ نېمە قىلمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. قاراپ قالسا ئاغزى مەن مۇسۇلمان دەيدۇ، مۇسۇلمان دېگەن مۇشۇنداق بولامدۇ؟ بولمايدۇ. مانا مۇشۇ ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، ھە، قىيامەت مانا يېقىنلىشىپ كەپتۇ دېسەكچۇ بولىدۇ. شۇ چاغدا دەرھال ھوشىمىزغا كېلىپ، ئۆزىمىزنى تەۋبە ئىستىغپار ئېيتىپ، ياخشى ئىشنى جىق قىلىپ، مۇشۇنداق ئىشنىچۇ قىلىشىمىز كېرەك. يەنى ئاخىرەتكە جىق تەييارلىق قىلىشىمىز كېرەك دەيدۇ. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ساھابە جابىر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن قىيامەتنىڭكى ئالدىدا بىر مۇنچە يالغانچىلار بار. يەنى كاززاپلار بار دەيدۇ، بىر مۇنچە، يەنى كاززاپ. كى ئۇ، ئۇنىڭدىن سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇنىڭدىنچۇ دىققەتچۇ قىلىڭلار. دەيدۇ ئەمدى. يەنى قىيامەتنىڭكى ئالدىدا، قىيامەت بولۇشنىڭكى ئالدىدا سىلەر ياشاۋاتقان ئاشۇ مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ ئۆزىدىن بىر مۇنچە يالغان گەپ قىلىدىغان، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا يالغان گەپ قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن سۆزنىڭكى ئۆزىنى دېدى دەپ بۆھتان چاپلاش ئارقىلىق مانا مۇشۇنداق كاززاپلارچۇ چىقىدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ مەن بۇ پەيغەمبەر دەپ پەيغەمبەرلىكنىڭكى ئۆزىنى داۋا قىلىدىغان، مانا مۇشۇنداق كاززاپلار نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. مانا ھازىرغىچە بار ئەمدى. ۋاي، ئا پەيغەمبەر دەيدۇ، ما پەيغەمبەر چىقىپتۇ، ئۇششاق چۈششەك. مۇشۇنداق بىر پەيغەمبەرلەر بار. بۇلار چىقىپ قالىدۇ. مانا چىققاندىن كېيىن مۇشۇ جەزمەن بۇ بولىدۇ. بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەرلىك داۋا قىلغان كىشىلەرنىڭكى ئۆزىدىن سىلەر نېمە قىلىڭلار؟ ئۆزۈڭلار ھەزەر ئەيلەڭلار. يەنى دىققەتچۇ قىلىڭلار. ئۇ ۋاي شۇنداق دەيدۇ دەپ ئۇنىڭغىچۇ نېمە قىلماڭلار، ئەگەشمەڭلار. بۇنىڭغا قارىتا سىلىچۇ نېمە قىلىڭلار، ئۇنىڭغا مەن ئەگىشىپ، ئۇ ئەگىشىپ، ۋاي ئانداق نېمە دەيدۇ دېمەڭلار، ئۇنى قېچىڭلار، ئۇ كاززاپ. ئۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، يەنە بىر مەنە، يەنى قىيامەتنىڭكى ئالدىدا يالغانچىلار جىق بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇ ئەمەلىيەتتە ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، يەنى ئۈچ خىل مەنە بولدى. ئانداق بولغاندىن كېيىن قىيامەتنىڭكى ئالدىدا يالغانچىلىقلار، يالغانچىلىق كۆپىيىپ كېتىدۇ. يەنى سادىق، راستچىل، سەمىمىي ئادەم ئاز قالىدۇ. يوقاپ كېتىدۇ دەيلى ئەمدى. بۇنداق دېسەم بولىدۇ. يەنى يا قىيامەت قايىم بولۇشنىڭكى ئالدىدا ئۆز ئىچىدە، تۇرمۇشتا، جەمئىيەتنىڭ ئىشلىرىدا، ھەتتا ئائىلە، ئەر-ئايال، بالا-ۋاقا دېگەندەك مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە يالغانچىلىق قىلىشنىڭكى ئۆزى ئەۋج ئېلىپ كېتىدۇ. يەنى پەيدا بولىدۇ. ئەسلى بۇ مۆمىن مۇسۇلمان بولغاندا بىر-بىرىگە ئىشىنىش كېرەك، بىر-بىرسىگە يالغان گەپ قىلماسلىق كېرەك، بىر-بىرسىگە راستچىل، سەمىمىي بولۇش كېرەك. لېكىن ئۇنداق ئىشچۇ بولمايدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇنداق ئىشتا نېمە قىلىڭلار؟ دىققەتچۇ قىلىڭلار. ئاما يالغانچىلىق قىلغان، مەنمۇ قىلاي دەپ، سىلەر مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداق دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇ ئارىدىكى بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەدىس سۆزلەۋاتىتتى. شۇنداقلا كېلىپ قالدى بىر ئەرابىي. بىر ئەرابىي، سەھرالىق بىر ئەرەب كەلدى، كېلىپ دېدىكى، مەتەسسائەتۇ؟ قىيامەت قاچانلىقى بولىدۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى زايا قىلىنسا ئامانەتنى، پەس كۈتكىنسەن نېمىنى؟ قىيامەتنى كۈت. دېدى، دەيدۇ. يەنى جەمئىيەتتە بىر-بىرسىگە قىلىنغان ئامانەتنىڭكى ئۆزى ئۆز جايىدا قىلىنماپتۇ. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەم پۇل بېرىپتۇ، پۇل قىلىپ قويۇپتۇ. ياكى بىر نەرسە قىلىپ قويۇپتۇ. يا بىرسى ئامانەت قىپتۇ. قانداق بىر نەرسە بولغان بولسا، شۇ ئامانەتنىڭكى ئۆزىنى ئامانەتنى مەن بولىدۇ، مەن ساقلاپ بېرەي دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئۇنى زايا قىلىۋاتىدۇ. ئۇنى زايا قىلىپ ئۆزى ئىشلىتىۋالىدۇ، يا يوقىتىۋاتىدۇ، يا قەستەن ئېلىۋالىدۇ، ياكى ئۇ بەرمەيدۇ. مۇشۇنداق ئىشلار قانداق بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاۋۇپ كېتىدۇ. مانا مۇشۇ ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، ھە، ئەمدى قىيامەت بولىدىكەن دەپ، مانا مۇشۇنداقچۇ قارىساڭچۇ بولىدۇ. ئۇنىڭكى ۋاقتى مەلۇم ئەمەس. قايسى ۋاقىتتا بولغانلىقى، يا بۇنىڭكى ئالدىدا مۇشۇنداق ئىشلار بار، سەن مۇشۇ ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، ھە، قىيامەت بولىدىكەن دېسەڭ بولىدۇ، دېدى. دېگەندىكى ھېلىقى ئەرابىي دەپتۇ، قانداق ئۇ ئامانەتنى قانداق زايا قىلغىلى بولىدۇ؟ دەپتۇ ئەمدى. بۇ چۈنكى ئۇ چاغدىكى ئىنسانلار بەك ساپ ئىنسانلار. بۇ ئامانەتنى دېگەن ئۇ خەت يېزىشىپ، ھۆججەتلىشىپ، ئۇ ئاۋازنى ئېلىپ، ئۇنداق ۋىدېئوچە رەسىم قىلمىسىمۇ، بۇ ئاغزى مۇنداق قىلىپ قويغاندىن كېيىن ئۆزى ئاجايىپ يۈز-يۈزگە ئىگە بولغان، شۇ پېتىم قىلغان ئاشۇنداق ئادەم. ئۇنداق بولسا زايا دېگەن گەپنى بىلمىگەندىكىن، بۇ قانداق ئامانەت قانداق زايا قىلىدىغاندۇ؟ أضاع يضيع دەيدۇ، يەنى يوقىتىۋەتتى دېگەن گەپ. ئامانەتنى قانداق يوقىتىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، بۇ ئامانەت بۇ يەردە مۇنداق بىر ئامانەت دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئامانەتنىڭكى ئۆزى، بىز ئەمدى بۇ نورمال ئامانەت دېدۇق، لېكىن بۇنىڭدىن ئام بولغان، يەنى، ياكى يەنە بىر تەرەپتىن خاس بولغان بىر ئامانەت بار. شۇ ئامانەتنى كۆزدە تۇتۇپتۇ. قاچانكى تاپشۇرۇلسا بىر ئىشنى، شۇ ئىشنىڭكى ئەھلىنىڭكى غەيرىگە تاپشۇرۇلسا. يەنى بىر ئىش دېگەن نېمە؟ يەنى پادىشاھلىق، يەنى خەلىپىلىك دەيلى، ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىسلىك، ئىدارىنىڭكى باشلىقلىق، ياكى بولمايدۇ جەمئىيەتنىڭ باشلىقلىقى، ياكى بولمايدۇ سىياسىي ياكى ئىجتىمائىي ئىشلارنىڭكى ئۆزى، ياكى بولمايدۇ، بىر ئىش، يەنى دىنىي ئىش، يا مەسچىتكە ئىمام بولۇش، ياكى بولمايدۇ پەتىۋا بېرىش، دىن توغرۇلۇق گەپ قىلىش دېگەندەك مۇشۇنداق ئىشلار ئەمدى. مەن مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۆزىگە لايىق بولمىغان ئادەمگە مانا نېمە قىلغان بولسا، تاپشۇرغان بولسا. يەنى قانداق قىپتۇ؟ مانا رەئىسلىككە لايىق بولمىغان ئادەم رەئىس بولىمەن دەپ چىقىۋېپتۇ، پاسىق. مانا ھازىرقى دەۋرىدىكىدەك. مانا جەمئىيەتنىڭكى ۋە ھاكازا ئىشنى قىلىمەن دېگەن ئادەملەر پاسىقلار چىقىۋېپتۇ. ئەسلى پاسىق بۇنداق ئىشنى قىلىشقا ئۇنىڭكى لاياقىتىچۇ يوق دىنىمىزدا. ئۇ ئىشنى مەسئۇل بولۇپ قىلىدىغان ئادەم، دۆلەت رەئىسى، قوماندان، يەنى باشقۇرۇشقا ئائىت بولغان ھەممە نەرسىنىڭ نېمىسى، ئىسلامىي دۆلەتنىڭ ئەسلى بويىچە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق تۈزۈمنى، قانداق ئۇسۇلنى قوللانغان، مانا شۇچۇ ئەسلى شۇ. مەسىلەن، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى ۋە ئۇنىڭدىن باشقا سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئەمر ئىبن ئاس دېگەنلىدەك، مانا مۇشۇلارغا قاراپ باققىلى، بۇلارنىڭكى تەقۋالىقى، بۇلارنىڭكى مۇتتەقىلىقى، بۇلارنىڭكى سالاھىيىتى ئاجايىپ يۈز-يۈز. ئەسلى شۇنداق ئادەملەرنىڭ ئۆزى، مانا كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن، مانا خەلىپىلەر بولدى، ئۇ يەرگە ھەر يەرگە ۋالىيلار ئەۋەتتى. ۋالىيلار ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ ئىچىدىن، يەنى تەقۋا، مۇتتەقى ئادەم بولغان كىشىلەرنىڭ ساھابىنىڭ ئۆزى ھەممىسى مۇتتەقى، مانا ھەممىسى ۋالىي بولدى. ئەسلى پەتىۋا بېرىش، سۆزلەش، قوماندان بولۇش، دۆلەت رەئىسى، ۋەزىر، ۋۇزرا، ئىدارە ۋە ئۇنىڭدىن باشقا جەمئىيەتنىڭكى مەسئۇل بولۇشنىڭكى ئۆزى ئەسلى سالىھ ئادەم بولۇشى كېرەك. ئەمدى بۇنىڭغا قارشى ئاندىن كېيىن پاسىق، مۇناپىق ئادەملەرنىڭ ئۆزى چىقىۋالغانلىق دېگەن گەپ ئۆز لايىقى بېرىلمىگەن ئىشچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، نېمە قىل ئاندى؟ نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قىيامەتنىڭكى بولۇشىنى كۈتۈپتۇ دەيدۇ ھازىرقى دەۋرىمىزدىكىدەك. ھازىرقى ئىسلامىي دۆلەت يوق. ئەمدى، ئىسلامىي دۆلىتىمىز يوق. ئەمدى ئىسلامىي دۆلىتىمىز يوق، ئەمما ئىسلامىي جامائەت بار. ئىسلامىي جەمئىيىتىمىز بار. ئىسلامنى ۋەكىللىك قىلغان قۇرئان ھەدىسنى ئاساس قىلىمەن. مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنى ئاساس قىلىمەن دەيدىغان، شۇنىڭكى ئەتراپىغا ئۇيۇشقان ئاشۇنداق ھەر خىل يەردە شۇنداق بىر كىشىلەرچۇ بار. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى، بۇ ئىشلارنىڭكى ئۆزى نېمە ئۇ ئىسلامغا ۋەكىللىك قىلىدۇ. ئەسلى شۇ كىشىلەرنىڭكى ئۆزى دىنىمىزدا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە سىياسىي مايىللىقى، ئىجتىمائىي دەپ ئايرىمايدۇ. ھەممىسىگە ئوخشاش ئادەم بولىدۇ. ھازىرقىدەك ئىلمانىي بولغاندىن كېيىن، شۇ دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋاتقاندىن كېيىن، دىننى ئايرىۋېتىپ، دىنىي ئىشلار مىنىستىرلىكى، دىنىي ئىشلار ۋەقپى، دىنىي جەمئىيەت دەپ ئايرىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئەسلى ئۇنداق ئەمەس. ھازىر مۇشۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى نېمىمىزدە مانا شۇ ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان ئادەملەرنىڭ ئۆزى قىلىش كېرەك. ھازىر ئەمدى قانداق قىلىۋاتىدۇ ئەمدى ئۇنىڭ ئورنىغا؟ مانا ئالىم بولمىغانلار دىن توغرا گەپ قىلىپ كېتىپ بارىدۇ. مەن ئالىم دەپ. كىچىككىنە نەرسە بىلىۋالسا، ۋار، ۋار ۋارقىراپ. مانا شۇنىڭ ئۈستىدە پەتىۋا بېرىۋاتىدۇ. قۇرئاندا ئانداق دېدى، مانداق دېدى دەپ قۇرئانچىلاردەك. مانا مۇشۇنداق. مانا ئا گەپنى تەبلىغ ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ نېمە قىلىشتا دىننى بىلمەيدىغان ئادەم دىننىڭكى ئۈستىدە گەپ قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. دېمەك، بۇ يەردە ئىشنىڭكى ئەسلى ئۆز لايىقىچە بولمايۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ شۇنداق دەم، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ. ئەمدى بۇ، ئەمدى بىلگەن نەرسىنى يا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يەتكۈزۈش كېرەك. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇ بىلگەن بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئەمەل قىلىش بىلەن بىللە ئۇ ئادەم شۇ يەتكۈزگۈدەك نەرسە، ئوچۇق بولغان نەرسىنى ئۆزىنى يەتكۈزسە بولىدۇ. ئەمما بۇ يەردە يەتكۈزۈۋاتقىنى، بۇ يەردە دەۋاتقىنىمىز دىننىڭكى مۇھىم بىر قىسىملىرى بار. بۇنىڭ ئۈستىدىن مۇشۇنداق گەپ قىلغان، يا ھەدىس ياكى ئايەتنى بىر يەردىن ئوقۇۋېلىش ئارقىلىق، بۇنىڭدا ئۆزىنىڭ خاتا پىكرىنى توۋلاش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھەر خىل مۇشۇنداق گەپلەرنى شۇ قىلىدۇ. ئەمما بۇ توغرا بولسىغۇ مەيلى، خاتا پىكىرنى قىلىدۇ. مۇشۇ قۇرئانچىلار، مۇئتەزىلە ئېتىقادىغا كىرىپ قالغان ئەقلانىيەتچىلەرنىڭ ئۆزى. مانا مۇشۇنداق ئىش بولغان ۋاقىت ئۆزىدە ھەم بىزنىڭكى داۋا مەسىلىسىمىز بار. مانا داۋانىڭ ئۆزى ئىسلامىي داۋا، بىزنىڭ تۇپرىقىمىز ئىسلامىي، خەلقىمىز مۇسۇلمان. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭكى ئاساسى بولغان، ئاساسىي بۇ ئىشنى قىلغان ئادەملەر مۇشۇنداق تەقۋا، مۇتتەقى، سالىھ، يەنى مۇئمىن، مۇسۇلمان بولۇشى كېرەك. ئەمدى ھازىر قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى ئورنىغا پاسىق، مەن مۇسۇلمان دېسىمۇ، مەن ئۇيغۇر مۇسۇلمان دېسىمۇ، پاسىقلار ئىگە بولۇۋاتىدۇ. ھەم پاسىقلار چىقىۋاتىدۇ. بۇ پاسىقلارنىڭكى ئۆزى شۇنداق ئىش قىلىۋاتقانلارنى تىللاۋاتىدۇ، ھاقارەت دەۋاتىدۇ، كەمسىتىۋاتىدۇ. مانا مۇشۇنداق ئىش شۇ بولۇپ كەتتى. ئەمدى بولۇپ كەتكەندىن كېيىن، ئەمدى نېمە بولىدۇ؟ ئەمدى بۇندىن كېيىن تۈزمەك تەس. ئۇنداق بولغاندا قىيامەتچۇ بولىدىكەن دەيمىز. مانا ئىشنى ئۆزى غەيرىي ئەھلىگە، يەنى ئۆزىنىڭكى لايىق يەرگە بولمىغان كىشىگە تاپشۇرسا دەيدۇ. بۇ ئىش دېگەن ناھايىتى جىق. مۇسۇلمانلارنىڭ ئىشى دېگەن ھەممە ئىش. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرمايدۇ قىيامەت. يەنى قىيامەت بولمايدۇ. ھەتتاكى كۆپ بولىدۇ مال-مۈلۈك. دۇنيا جىق بولۇپ كەتتى دەيدۇ. مانا ھازىر قاراپ باقىلى. ئۇ 60، 100 يىلنىڭكى ئالدىدىكى دۇنيادىكى مال-مۈلۈك، يەنى ناھايىتى ئاز ئىدى. ھازىرچۇ شۇ 100 يىلنىڭكى ئالدىدىكى دۇنيا مىقياسىدا، مەسىلەن، بىرەر 2 مىليار ياكى بىرەر 500 يا بىرەر مىليون، بىرەر مىليار ئىنسان بولغان بولسا، مانا شۇ يەرگە يەتكۈدەك پۇل بارتتى. ھازىرچۇ بۇ پۇل ئاۋۇپ، دۇنيانىڭكى ھەر يەردىن چىقىپ، ھەر خىل ئالتۇن، كۈمۈشلەر چىقىپ، يەنە پۇل، يەنە ھازىرقى 8 مىليار ئادەملەرگە يېتىۋاتىدۇ. يەنى دۇنيا مۇشۇنداق نېمە قىلىپ كېتىدىغان گەپ، پۇل مال ئاۋۇپ كېتىدىغان گەپ. ۋە مال نېمە قىلىدۇ؟ ئاندىن قوشۇلىدۇ خەلق ئوتتۇرىسىدا. بېيىپ كېتىدۇ دەيدۇ. ھەتتاكى چىقىدۇ بىر ئادەم، چىقىرىدۇ بىر ئادەم ئۆزىنىڭكى مېلىنىڭ زاكىتىنى چىقىرىدۇ. پەس تاپالمايدۇ. ئۇ زاكاتنى قوبۇل قىلىدىغان بىر ئادەمنى تاپالمايدۇ. ھەممىسى بايىپ كېتىدۇ دەيدۇ. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى ساھابىنىڭكى دەۋرىدە بوپتىكەن. يەنە ھەتتاكى يانغاي ئەرەبنىڭكى زېمىنى. ئەرەبنىڭ زېمىنى قاۋۇ؟ ئەرەب يېرىم ئارىلى بولغان جەزىرەتۇل ئەرەبنىڭكى زېمىنى مۇشۇ قۇملۇق، مۇشۇ ساي، مانا مۇشۇ چۆل جەزىرە. بۇنىڭدا ھېچقانداق بىر ئېرىق بىر نەرسە يوق، قۇرغاق ساي ھەممىسى. مانا مۇشۇ زېمىن نېمىگە يانغاي؟ بىر باغلىق بىر زېمىنغا نېمە قىلغاي؟ يانغاي ۋە ئۆستەڭلەرگە يانغاي. دېدى. شۇ چاغدا قىيامەت بولىدۇ دېدى. مانا ئەرەب يېرىم ئارىلىنىڭكى زېمىننىڭكى ئۆزى ھازىر قاراپ باقساق، ئاشۇ ھېچقانداق بىر نەرسە ئۆسمەيدىغان، مەككىنىڭ ئەتراپى قارىدۇققۇ، ئەنە، تاشلىق، ئاشۇنداق بىر يەردە. ئۇ ساي، قۇم يەردە. ھازىر ئەمدى ئۇ يەر نېمە قىلىۋاتىدۇ؟ ھازىر بارغانچە يېشىللىشىۋاتىدۇ. ئېرىق ئۆستەڭلەر نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ بوۋاتىدۇ. ھازىر ئىقلىم تېگىشىپ ھازىر، مانا ئۇ يەردە يامغۇر ياغىدىغان، قار ياغىدىغان بولۇپ، ھازىر ئەمدى بۇرۇندىن ياقى قار، يامغۇر يېغىۋاتقان سوغۇق بولغان يەرنىڭكى ئۆزى ھازىر ئىسسىپ، ھازىر ئا تەرەپلەرنىڭكى ئۆزى مۇشتاقچە بوۋاتىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھالەت بوۋاتىدۇ، يەنى دېمەك، قىيامەت يېقىنلىشىپ قالدى دېگەن گەپ. يەنە بىر رىۋايەت، بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يېتىدۇ مەسكەنلەر، تۇرالغۇ ئۆي، ئىمارەتلەر، ئىھاب ياكى يۇھاب دېگەن جايغا يېتىدۇ دەيدۇ. يەنى تۇرىدىغان جايلار، يەنى تۇرىدىغان ئۆيلەر، يەنى مەساكىن دېگەن، مەسكەنۇنىڭكى جەمئىسى مەساكىن، يەنى تۇرىدىغان جاي دېگەن گەپ. يەنى مۇسۇلمانلارنىڭكى، كىشىلەرنىڭ تۇرىدىغان جايى نېمە؟ ئۆي. يەنى ئۆيلەر. يەنى مەدىنەنىڭ ئۆيلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى قانچە چىقتى؟ شۇ مەسچىت ئەتراپىدا كىچىك يەنى. مانا مۇشۇ ئۆي كېڭىيىپ، مۇشۇ مەدىنەمنىڭكى ئەتراپىدا ئىھاب ياكى يۇھاب دەيدىغان بىر يەر باركەن، بىر قانچە كىلومېتىر كېلىدىغان. بۇ ئۆينىڭكى ئاشۇ يۇھاب دېگەن يەرگە ئادەم ئاۋۇپ، ئۆيلەر سېلىنىپ، مانا مۇشۇنداق ئاشۇ يەرگە كېلىپ كېلىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. مانا شۇنداق بولۇۋاتىدۇ يا ھازىر. مەدىنەمنىڭكى شەھەر دائىرىسى كېڭىيىپ ھازىر. بۇرۇنقى ئەسلىغۇ زادى يوق. ھازىر بۇرۇنقى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتى، يەنى ھازىر شۇنداق كەڭرى قىلىۋاتتى. ھازىر مەيداندا شۇ ئەتراپىدا ئادەملەر. ئۇ يەردە بولسا ئۇ يەردە، ما يەردە ئىدى. ھازىر دېگەندە زىچ بىنالارنى سېلىپ شۇنداق يەتمەي مەدىنەنىڭ ئەتراپى كېڭىيىپ مۇشۇنداق بولۇپ كەتتى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ ئاخىرقى زاماندا. ئاخىرقى زاماندا بىر خەلىپە بولىدۇكى، تەقسىم قىلىدۇ ئۇ خەلىپە مالنى ۋە ئۇنى سانىمايدۇ دەيدۇ. ئەمدى مالنىڭ جىق بولۇپ كەتكەنلىكىدىن بۇ خەلىپىنىڭكى ئۆزى ساناپ بەرمەستىن، بۆلۈپلا، مۇشۇنداق ئالا دەپ مۇشۇنداق بېرىدىغان بىر زامان كېلىدۇ قىيامەتنىڭ ئاخىرىدا دەيدۇ. بۇ ئەمدى مەھدىنىڭكى چىقىشى، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى چىقىدىغان ۋاقتى بولىدۇ دەپ شۇ قارىلىدۇ بەزىدە. يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بولىدۇ مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئاخىر زامانىدا بىر خەلىپە بولىدۇكى، مانا ئوچۇملاپ بېرىدۇ مالنى. بىر ئوچۇملاپ بەرمەكلىكى ۋە ئۇ مالنى نېمە قىلمايدۇ؟ سانىمايدۇ. سانىماقلىقى. سانىماي ئوچۇملاپ ئېلىپلا ئاخىر زامان بولغان ۋاقىتتا مۇشۇنداق بولىدۇ. چۈنكى ئاخىرقى زامان بولغان ۋاقتىمىزدا، مانا مەھدى ئەلەيھىسسالام چىققان ۋاقتىمىزدا، ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن ۋاقتىمىزدا، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭكى ھەممىسى ھەقىقەتنى بىلگەندىن كېيىن مۇئمىن مۇسۇلمان بولىدۇ. ئۇ چاغدا دۇنيا بىلەن ئىشىمىز يوق دەپ، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە مەسئۇل بولغان خەلىپە، يەنى مەھدى ئەلەيھىسسالام دېسەك بولىدۇ دەيدۇ. شۇ ئادەم خەققە ئوچۇملاپ، ئوچۇملاپ بېرىۋاتىدۇ خەققە دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېقىن بولىدۇ پۇرات دېگەن دەريا، يەنى ئىراقتىكى. پۇرات دەيدۇ، تاتلىق سۇ دېگەن گەپ. مانا پۇرات دېگەن دەريا يېقىن بولىدۇ شۇكى ئېچىلغاي. مانا بۇ پۇرات بىر كاندىن، ئالتۇندىن بولغان بىر كاندىن ئېچىلىشى شۇ ئاز قېلىپ قالىدۇ دەيدۇ. يەنى ھازىر پۇراتنى كۆرۈۋاتىمىز. پۇرات ۋە دىجلە دەپ ئىككى دەريا بار. پۇرات دەرياسى ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى سۈيى ئازلاپ، ئۇنىڭكى تەھتىدىكى ئالتۇن، كۈمۈشلەر ئاپتوماتىك ھالەتتە سىرتقا چىقىپ قالىدۇ دەيدۇ. يەنى قۇرغاقلىشىپ كېتىدۇ، پۇرات دېگەن كۆۋرۈك، دېڭىز دېگەن گەپ. پەس بىر كىشىكى ھازىر بولسا، ئۇ ئاشۇ پۇراتنىڭكى چىققان ئاشۇ ئالتۇن كۈمۈشكە ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسە ئالمىسۇن. چۈنكى ئۇنىڭكى تەھتىگە كۈن باتقان ئالتۇن كۈمۈش دەپنە قىلىپ، بۇ ھارام. خەقنىڭكى بۇلاپ تالاپ قىلغان ئاشتاق نېمە، ئۇ خەقنىڭ ھەققى بولغان نەرسە. ئانداق بولغاندىكىن بۇنىچۇ ئالمىسۇن. ياكى بولمايدۇ، بۇنى ئالماسلىق كېرەك. بۇنىدا ئالماسلىقنى توسۇشتا، چۈنكى بۇنىڭ بىر ھېكمەت بار. ئاللا تائالا بۇنىچۇ ئۆزىچۇ بىلىدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنە تۇرمايدۇ قىيامەت. قىيامەت بولمايدۇ، ھەتتاكى ئېچىلىپ قالغاي پۇرات دەريا. نېمىدىن؟ بىر تاغدىن، ئالتۇندىن بولغان بىر تاغدىن ئېچىلىپ قالدى. يەنى پۇرات دەرياسى بىر ئالتۇندەك بىر كان چىقىدۇ دەيدۇ. ئۇرۇشىدۇ ئادەملەر، بۇنىڭغا ئۇرۇشىدۇ. ئاي، پۇراتنى دەپ ئۇرۇشىدۇ. ئاشۇ ئالتۇن كۈمۈشنى دەپ نېمە قىلغان گەپ؟ ئۇرۇشىدىغان گەپ. ئاشۇ ئالتۇن، ئالتۇن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئۇرۇشىدۇ. پەس ئۆلتۈرۈلىدۇ. ھەر 100 ئادەمدىن 99 ئادەم ئۆلتۈرۈلىدۇ شۇ چاغدا دۇنيانى دەپ. مەسىلەن، پۇراتتا ئالتۇن كۈمۈش چىقتى دېگەن گەپ، بايلىق چىقتى دېگەن گەپ، بايلىق كۆرۈنۈپ قالدى دېگەن گەپ. مانا ھازىرقى ئىراقتىكى بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن بولۇۋاتىدۇ؟ مانا بۇ نەچچە مىڭ كىلومېتىر يىراقتىكى كاپىرلار كېلىپ، مەن ئۇ يەردە ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن دەپ ئاشتاق قىلىشنىڭ ئۆزى. مانا پۇرات ۋە ئۇنىڭكى ئەتراپىدىكى دۆلەت، سۈرىيە، ئىراق دەيلى. ھازىرقى بولۇۋاتقان مۇشۇ دۇنيادىكى خاپىلىقنىڭ نېمىسى شۇ يەرنىڭ تەھتىدىن چىققان نېفىت، يەنى بايلىق شۇ بولىدۇ، يەنى كۈمۈش يا ئالتۇن دېگەن بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى شۇنى ئىشارەت قىلىدۇ. يەنى ھازىرقى بولۇۋاتقان ئۇرۇش شۇنىڭكى نېفىتىنى مەن ئالىتتىم دەپ بولۇۋاتقان ئۇرۇش. مانا ئاشۇ ئىراقنىڭكى، ئاشۇ 1900 يىل تارتىپ بولۇۋاتقان ئۇرۇشنىڭكى ئاساسى نېمە ئۈچۈن شۇ. ۋە دەيدۇ، ھەر بىر ئادەم، مانا بۇ كىشىلەردىن، مانا، شۇ 99 ئادەمدىن ئۆزىدىن بولغان ھەر بىر ئادەم دەيدىكى، لەئەللى، كاشكى مەن بولغان بولسامكىنە، ئاندا بىر كىشى قۇتۇلۇپ قالدى. مەن ئۆلمەي قالغان كىشى، مەن قۇتۇلۇپ، يەنى قېلىپ قالغان كىشى مەن بولغان بولسامكىنە، دەپ، مانا 99 ئادەم ئۆلۈپ، بىر ئادەم قالغاندىن كېيىن، ئاي، بىر ئادەمنىڭ ئورنىغا مەن قالغان بولسام، ئۆلۈشنىڭ ئالدى دېگەن گەپ. مەن بۇ قالغان بولسام، مۇشۇ دۇنيانىڭ ئىشىنى مەن ئالمىغان بولسامكىنە دەيدىغان مۇشۇنداق بىر شۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. مانا ھازىر نېمە دەپ كەتتى؟ مانا بۇ يەر بايلىقى بار مۇسۇلمانلارنىڭكى زېمىنىنىڭ ئۈستىدە ياشاۋاتقان مۇسۇلمانلار مۇشۇ بايلىق بولمىغان بولسا، بۇ كاپىرلار كەلمەستە ئۇلار، ئاي، ئېۋاسىم، ئېۋاس بىزنىڭ مۇستەقىل دۆلىتىمىز بولسىكىنە دەيدىغان مۇشۇ ھالەتكە كېلىپ كەتتى. مانا مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى قا ياقى يوق، قۇسىدۇ زېمىن. يەنى بۇ يەردە قا، قەي دېگەن قۇستى دېگەن گەپ. يەنى زېمىننىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ قۇسىدۇ. ئۆزىنىڭكى جىگەردىكى ئەپلازلارنى، ئۆزىنىڭكى جىگەردىكى ئاشۇنداق ئالتە يىللىق تۈمى، ئاشۇنداق قاتتىق بىر مەدەن ئوخشايدىغان ئاشۇنداق بىر نەرسە بار. شۇ تۈمى نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ قۇسىدۇ. تۈۋرۈككە ئوخشاش. ئالتۇن ۋە كۈمۈشتىن بولغان تۈۋرۈككە ئوخشايدىغان ئاشۇنداق ئەپلاز دەيدۇ، پەلەز دېگەن گەپ، يەنى قاتتىق، يەنى تۈمى دەيمىز ئەمدى ئەرەبچىدە. ئەپلاز، يەنى پولات دەيدىغۇ ئەمدى شۇ. يەنى شۇ نەرسىنىڭكى ئۆزى زېمىن ئاخىرقى زامانغا ۋاقىتتا قۇسىدۇ، يەنى چىقىرىدۇ. يەنى تەھتىدىن ئالتۇن، كۈمۈشلەرنىڭكى مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مېتال بار. ھازىر يەر شارىنىڭكى تەھتىدىن چىقىدىغان شۇ ھېلىقى مەدەننىڭكى ئۆزى، يەنى يەرنىڭ ئاستىدىكى بولغان بايلىقلارنىڭكى ئۆزى قانچە ئېلېمېنت، ئۇنىڭ تۈرى ناھايىتى جىق. بۇ يەرنىڭ تەھتىدىن چىقىۋاتىدۇ ئەمدى. مانا بەزىلەر 100 نەچچە خىل دەيدۇ، بەزىلەر 200 خىلغا بارايدۇ دەۋاتىدۇ ھازىر. ھەر خىل ئېلېمېنتلار چىقىۋاتىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نەرسە زېمىن نېمە قىلىدۇ؟ تاشلايدۇ، چىقىرىدۇ دەيدۇ، ھازىر چىقاردى مانا. پەس دەيدۇ، ئاندىن كېيىن كېلىدۇ قاتىل. قاتىل كېلىپ دەيدىكىن، فى ھازا قۇتىلتۇ. مەن مۇشۇنى دەپ مەن ئۆلتۈردۈممۇ؟ يا كىشىلەرنى ئۆلتۈردۈممۇ؟ قەتەلتۇ دەيدۇ. ۋە دەيدۇ قاتىل. يەنى مۇشۇ كىچىككىنە بىر نەرسە دېگەن گەپ ئەمدى. يولنى كېسىپ، مۇشۇ قاراقچىلىق قىلغان قاراقچى دەيدىكەن، مەن مۇشۇنىڭكى سەۋەبىدىن مەن كەستىممۇ مېنىڭكى نېمەمنى، مېنىڭ تۇغقانلىرىمنى، مېنىڭ ئاكا-ئىنىم، ئاچا-سىڭىللىرىم بولغان، يېقىن تۇغقانلىرىم بولغان مۇناسىۋەتنى مەن مۇشۇنى دەپ ئۈزۈۋەتتىممۇ؟ مۇشۇ دۇنيادا كىچىككىنە مۇشۇنداق بىر نەرسە دەپ دەيدۇ. يەنى قاتىل بۇ يەردە، يەنى تۇغقانداشنى ئۈزۈۋاتقان ئادەم. ۋە كېلىدۇ ئوغرى. ئوغرى كېلىپ دەيدىكى، مەن مۇشۇنىڭكى سەۋەبىدىن مېنى كېسىلدىمۇ مېنىڭ قولۇم؟ مەن مۇشۇ يەرنىڭ ئاستىدىن چىقىدىغان مۇشۇنداق ئۇششاق-چۈششەك بىر نەرسە دەپ مېنىڭ قولۇم شۇڭا كېسىلىۋېتىلدىمۇ؟ دەيدۇ. دەپ مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. يەنى تېگىدىن چىققان، يەنى تەك چىققان ھەر خىل ئېلېمېنت، مۇشۇنداق ماددىلارنىڭكى ئۆزى چىقىپ، ئاشۇ ئۇرۇشۇپ، تالىشىپ، ئاندىن كېيىن مەن مۇشۇنى قىلدىممۇ؟ نېمە ئۈچۈن بۇنى قىلدىم دەپ ئۇنى تۇيۇپ ئىنسانلار مۇشۇنداق بولۇپ كېتىدىغان گەپ. تويىدىغان گەپ دەيدۇ. ئاندىن كېيىن تەرك ئېتىلەر ئۇلار ئۇنى. ھە، بولدى يا، ئالمايلى يا، بولدى يا، بۇ بىزنى ۋەيران قىلىۋەتتى بۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئۇلار ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسىنى قىلمايدۇ، ئالمايدۇ. يەنى ھازىر. ئالسىمۇ ئىشلىتالمايدۇ-دە ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قەسەم بىر زات بىلەنكى، مېنىڭ نەپسىم شۇ زاتنىڭ قولىدىدۇر، ئىلكىدىدۇر. كەتمەيدۇ دۇنيا، ھەتتاكى ئۆتىدۇ بىر ئادەم بىر قەبرىنىڭ قېشىدا ئۆتۈپ، مانا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا، فەيەتەمەررەغۇ ئەلەيھى. پەس ئاندىن كېيىن، توپا بولىدۇ. يەنى نېمە دەيمىز ئەمدى؟ قەبرە قېشىغا بېرىپ بۇ ئادەمنىڭ ئۆزى ياتىدۇ. يەنى ئۆزىنى توپىغا سۈركەپ، مۇشتاقچۇ قىلىدۇ. قىلىپ دەيدىكى، ئاي توپىغا بېرىپ، يەنى ئۆزى سۈركەپ ئېتىپ ئۆزىنى ئاشۇ يەرگە بېرىپ، قەبرىستانغا قېشىغا بېرىپ دەيدىكى، يا لەيتەنى كۇنتۇ ماكانە ھازا ساھىب ھازا قەبر. ھاي كاشكى، مەن مۇشۇ قەبرىنىڭكى ئىگىسىدىكى، مۇشۇ قەبرىنىڭكى ئىگىسى بولغان ئادەم ئورنىدا مەن بولۇپ قالغان بولسام، مەن ئۆلۈپ كەتكەن بولسام بولماسمىتى؟ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنچۇ دەيدۇ. شۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۇ ئادەم چىداپ تۇرالماي. نېمە ئەمدى؟ ۋەلەيسە بىھى دىنۇ ئىللەل بالا. ۋە يوق، شۇ دېگەن ئادەمگە نىسبەتەن، شۇ ئادەمگە كەلگەن ئاشۇ ئازاب ئوقۇبەت دىندىن ئەمەس. دىندىن سەۋەبىدىن ئەمەس، پەقەت بالايى ئاپەتتىن. بالايى ئاپەت، ھەر خىل قىيىنچىلىق، قىسساق، مۇسىبەت، ئۇرۇش، تالاش، مۇشۇنداق ۋەيران قىلىش، سولاش. مانا ھازىرقى بولۇۋاتىدۇ كاپىرلار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئاندىن بۇنى چىدىيالماي، ئاشۇ قەبرىستانلىققا بېرىپ ئۆزىنى توپىغا سۈركەپ، يېتىپ ئۆزى مەرەق، يەنى ياغدا مۇشۇنداق نېمە قىلىپ، مۇشۇ ئادەمنىڭ ئورنىدا بولسام بولماسمىتىمەن؟ مەن نېمىشقا ئۆلۈپ كەتمىگەندىمەن؟ دەيدىغان بىر دەۋرچۇ مۇسۇلمانلارنىڭكى، مەن ئەر-ئايالنىڭكى بېشىغا مۇشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىتتا جەزمەن بۇ ئىش بولىدۇ. ئاندىن كېيىن دۇنيا كېتىپ قالىدۇ دەيدۇ. مەن بۇ ۋاقىتتا كۆرۈۋاتىمىز. يا ئۆلگىلى بولمايدۇ، يا نېمە قىلىدۇ، بىزنىڭ ۋەتەندىكىدەك دەيلى، مەسىلەن، ھېسابلىساق. ئەنە ئۇنى بىلىدىغان ئادەمغۇ مۇشۇنداق قىلغان، بىلمەيدىغان ئادەم چوڭ-چوڭ ئۆزىدە يەنە ياشاۋېرىدۇ. يەنى شۇ ھەقىقەتەن ئاۋام مۆمىن، مۇسۇلمانلارنىڭ ئۈستىدىكى گەپ بۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرمايدۇ قىيامەت، ھەتتاكى چىقىدۇ بىر ئوت، مەن ھىجاز زېمىنىدىنچۇ، تەرەپتىنچۇ چىقىدۇ. يەنى ھىجاز زېمىنىدىن چىقىدۇ. يەنى ھىجاز زېمىنى دېگەن مەدىنە بىلەن مەككىنىڭكى ئەتراپىنى، ئۇ يەنى ھىجاز دەپ ئاتىلىدۇ. مانا يورۇتىدۇ بۇ ئوت، مانا تۆگىنىڭكى گەدەنلىرىنى بۇسرادىكى. بۇسرا دېگەن، شامنىڭكى يېنىدا، دىمەشقنىڭ يېنىدا بىر شەھەر بار، بۇسرا دەيدىغان. مۇشۇ يەردە تۇرۇپ بىر ئادەم تۆگە مىنگەن بولسا، ئاشۇ ھىجاز، مەدىنىدىن چىقىپ تۇرۇپ چىققان ئوتنىڭكى نېمىسى، بىر ئوت چىقىدۇ. شۇ ئوتنىڭكى يورۇقىنى ئاشۇ يەردىكى نەرسىچۇ يورۇپ كېلىدۇ، ئاشۇ تۆگىنىڭ گەدىنى دەيدۇ. مۇشۇنداق ئوت چىقىدۇ دەيدۇ. مۇشۇ ئوت چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى قىيامەت بولىدۇ دەيدۇ. يەنى بۇ ئىشنىڭ كۆزى يا بولدى ياكى بولىدۇ بۇنىڭدىن كېيىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قىيامەتنىڭكى ئالامەتلىرىنىڭكى بىرىنچىسى، بىر ئوتتۇركى، ھەشر قىلىدۇ ئوت ئادەملەرنى، مەشرىقتىن مەغرىبكىچىلىككە بولغان ئادەملەرنى، مانا ھەشر مەيدانىغا نېمە قىلىدۇ؟ مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنچە يىغىدۇ دەيدۇ ئەمدى. ئىنسانلارنى ھەممىنى نېمە قىلىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ يەردىچۇ يىغىدىغانچۇ گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئاخىر زاماندا، بۇ ئوتنىڭكى ئۆزى، مانا ئەۋۋەل ئەشراسات، قىيامەتنىڭكى ئالامەتلىرىنىڭكى بىرىنچىسى. يەنى قىيامەت بولدى دېگەن گەپ شۇ ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقىتتىكى ئۆزىدە ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدىغان گەپ ئۇ؟ مانا ئىككىنچى سۇرنى مانا تارتىدۇ. تارتقاندىن كېيىن ئۇ خەق ئۇ يەر بۇ يەرگە يېتىۋالىدۇ. يېتىۋالغاندىن كېيىن ئارقىدىن ئاشۇ تەرەپ تەرەپتىن ئوتلار كىرىپ، ئۇنى سۈرۈپ ئەكىرىپ، ھەممىنى بىر يەرگە توپلاپ، مەھشەرگاھقا مانا ئوتنىچۇ ئۆزى ئەكېلىدىغان گەپ ئىنسانلارنىڭكى ئۆزىدىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولمايدۇ قىيامەت، ھەتتاكى زامان يېقىنلاشقاي. قانداق دېسە، مانا، زېمىننىڭ يېقىنلىشىشى، زاماننىڭ يېقىنلىشىشى، مۇنداق ۋاقىتنىڭ يېقىنلىشىشى. يىل ئايغا ئوخشاش بولىدۇ. ئاي جۈمەگە ئوخشاش، ھەپتىگە ئوخشاش بولىدۇ. جۈمە، يەنى بىر ھەپتە، بىر كۈنگە ئوخشاش بولىدۇ. ۋە بولىدۇ بىر كۈن بىر سائەتكە ئوخشاش بولىدۇ. ۋە بولىدۇ بىر سائەت ئوتنى ياققانغىچىلىك بولىدۇ. ئوت ياققان شارت قىلىپ، يەنى زەربە دەيدۇ، يەنى ئوت ياققانغا ئوخشاش، يەنى بىر سېكۇنتتەك مۇشۇنداق ۋاقىتچۇ بولىدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىتتا، يەنى دېمەك، زامان شۇنداق بەرىكەتسىز بولۇپ قالىدۇ. ئىش جىق، ۋاقىت يەتمەيدۇ. مانا ھازىرقى دەۋردەك. مانا مۇشۇنداق بولۇپ قالىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن، ھە، قىيامەت بولىدىكەن دېسەكچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ھاۋالە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئەۋەتتى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر يەرگە ئەۋەتىپتۇ. تا شۇكى، مانا غەنىيمەت ئالغايمىز بىز، غەنىيمەت ئالغايمىز بىز، بىزنىڭكى قەدەملىرىمىزنىڭ ئۈستىدە ئەۋەتتى دەيدۇ. يەنى بىزنىڭ قەدەملىرىمىزنىڭ ئۈستىدە ئەۋەتتى دېگەن گەپ. يەنى بىز ئات ياكى تۆگە مىنمىدۇق، پۇتتا مېڭىپ، مانا پۇتنىڭ ئۈستىدە بۇ غەنىيمەت ئېلىپ كېلىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئەۋەتتى. شۇنىڭ بىلەن بىز قايتتۇق دەيدۇ. ئۇ يەردىن ئامان قىلىپ بېرىپ كىرىپ دېگەندەك ئۇ دۈشمەنمۇ يوق، قانداق بولدى، قايتتۇق. بىز غەنىيمەتنى ھېچقانداق بىر شەيئىنى ئالالمىدۇق. غەنىيمەتمۇ يوق دەيدۇ. شۇنىڭ بىلەن تونۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ يۈزىمىزدىكى شۇنداق ھېلىقى جەھد، جاپا تارتقان ئەھۋاللارنىچۇ كۆردى. كۆرۈپ تۇردى بىزنىڭ ئىچىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام. تۇرۇپ دېدىكى، ئى ئاللا، تاپشۇرمىسا سىلەر بۇ ئىنسانلارنى ماڭا. نېمە قىلمىسا، تاپشۇرمىسا. فأضعف عنهم. پەس مەن بۇلاردىنچۇ ئاجىز كېلىمەن. مەن بۇلار، مىسال، بۇلارنى ماڭا تاشلاپ قويسا، مەن قولۇم كەلمەيدۇ، يەنى شۇنداق تۇرسا مەن قىلالمىسام. ئۇنى مەن ئۇنى ئاجىز كېلىمەن. بۇنى ماڭىچۇ تاپشۇرۇپ قويمىسا. ۋە بۇلارنى ئۆز نەپسىگە تاپشۇرمىسا. ئۆزى تاپشۇرۇپ قويمىسا. چۈنكى ئۇلارمۇ ئۆز نەپسى ئۆزىمۇ ئاجىز كېلىدۇ. يەنى سىز تەقدىر قىلمىغان نەرسە ھېچقانداقچۇ بولمايدۇ. ۋە ئۇلارنى ئادەملەرگە نېمە قىلمىسا، تاپشۇرۇپ قويمىسا. ئى ئاللا. چۈنكى ئىختىيار تاللىۋالىدۇ بۇ ئىنسانلار ئۇلارنىڭ ئۈستىگە. يەنى ئۇلارغا بېرىدىغان نەرسە بۇلار ئۆزىچۇ ئېلىۋالىدۇ. ئۇلارغىمۇ شۇ تاپشۇرمىسىلا دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر مۇشۇ دۇئانى ئاندىن كېيىن كۆڭلىنى نېمە قىلىش ئۈچۈن مۇشۇ دۇئانى قىلىۋېتىپ، ئاندىن كېيىن قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى بېشىنىڭ ئۈستىگە قويدى دەيدۇ. ئۈستىگە قويۇپ ئاندىن كېيىن دېدى. يەنى بېشىغا مۇنداق قويۇشنىڭ ئۆزى ناھايىتى مېھرىبانلىق، ناھايىتى كۆيۈمچانلىق بىلەن. يەنى مۇشۇ قويدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت دېگەن ۋاقىتتا بار گەپنى دېگەن كاتتا يادىم چىقمايدۇ دېگەن گەپ. دېدى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئىبنى ھاۋالە، قاچانكى كۆرسەڭ سەن خىلاپەتتە جەزمەن چۈشۈپتۇ، ئەرزۇل مۇقەددەسىگە، يەنى پاك زېمىن بولغان پەلەستىنگە، بەيتۇل مۇقەددەسكە مېنى نېمە قىپتۇ؟ مانا بۇ خىلاپەت چۈشۈپتىكى، يەنى ئاخىر زاماندا ئىمام مەھدى ئاشۇ يەرگە چۈشىدۇ. مانا ئاشۇ چۈشۈپتۇ دېگەن گەپنى ئاڭلىسا، پەس ئۇ چاغنىڭ ئۆزىدە يېقىنلىشىدۇ نېمە؟ زىلزىلىلەر. يەنى يەر تەۋرەش. يەر تەۋرەشنىڭ ئۆزى شۇ ئورۇندىن باشلاپ تېخىمۇ يەر تەۋرەپ، ھەر خىل يەرنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ بولۇپ كېتىدۇ. ۋە غەم-قايغۇلار ئاۋۇپ كېتىدۇ. غەم-قايغۇ چۈشىدۇ ئىنسانلارغا. ۋە يوغان-يوغان ئىشلارچۇ بولىدۇ. ۋاي، بۇرۇن بولۇپ باقمىغان ئەجەب ئىش بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. ۋە قىيامەت شۇ كۈندە ئەڭ يېقىندۇر ئادەملەرگە، مانا، مېنىڭكى مۇشۇ قولۇمدىنمۇ سېنىڭ بېشىڭغا. مېنىڭكى ما قولۇم سېنىڭ بېشىڭغا يېقىن. بۇنىڭدىنمۇ يېقىن ئاشۇنداق قالىدۇ ما قىيامەت. ئىنسانلارغا قىيامەتنىڭ بولۇشى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ. يەنى بۇ قاۋۇل ئاخىرقى زاماندا ئىمام مەھدى چىقىدىغان نېمە ئۇ؟ ۋاقىت ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تۇتسا، پەيئى دىۋەل. مانا، دىۋەلنى نېمە قىپتۇ؟ مانا، تۇتۇپتۇ. يەنى، قاچانكى ئولجىنىڭكى ئۆزى قولدىن قولغا ئۆتىدىغان مۇشۇ ھالەتتە تۇرۇپ، بىر يەردىچۇ تۇرماپتۇ. يەنى ئولجىنىڭ ئۆزى بىر يەردە تۇرماي، يەنە ئېلىپ كېتىپ، بۇلاپ، يەنە ئۇرۇشۇپ، مۇشۇنداقچۇ بوپتۇ. ئامانەت غەنىيمەت دەپ ھېسابلىنىپتۇ. يەنى بىر ئادەم بىر ئادەمنىڭ ئۆيىگە قاناغا ئامانەت قىلىپ قويسا، ۋاي، ماڭا ئولجا كەلدى دەپ ۋاقىت يېۋالىدىغان، بەرمەيدىغان مۇشۇنداق بىر ئىشلارچۇ بوپتۇ. ئاندىن كېيىن زاكاتنىڭكى ئۆزى نېمە بوپتۇ؟ زاكاتنىڭكى ئۆزىنى ئامانەتنى غەنىيمەت دەپ تۇتۇپتۇ، تۇتىدىغان بىر ئىش بولسا. زاكاتنىڭ ئۆزىنى ئۇ نېمە دەپ، ئۇ قەرز دەپ تۇتىدىغان ئىنسانلار بولۇپ قالسا. يەنى زاكاتنىڭ ئۆزى بۇ قەرز دەپ، ئاشۇ، يەنى ئىبادەت دېمەستىن، ئاشۇ گويا ئاشۇ مەجبۇرىيەتتەك بەرمىسە قەتئىي بولمايدىغان ئاشۇ قەرز، يەنى نېمە ئۇ؟ مەن باج، دۆلەتنىڭكى بېجىدەك ئاشۇنداق دەپ چۈشىنىپتۇ. بۇ ئاللا بۇرى دېمەي، مەن بەرمىسەك بولمايدىغان ئېغىر كىرىپ، مەن مۇشۇنداق ھالەت بولغان بولسا. ۋە ئۆگىنىلسە، ۋە تۇئۇللىمە. ۋە ئۆگىنىلسە دىننىڭكى غەيرى ئۈچۈن، دىنىي ئىلىمنى دىننىڭ غەيرى ئۈچۈن ئۆگىنىلسە. يەنى دىنىي ئىلىمنىڭ ئۆزى ئاللا رىزالىقى ئۈچۈن ئوقۇيدىغان گەپ. مەن ئاللا ساۋاب بېرىدۇ، خەلقنى ھىدايەت قىلىمەن، ئۆگىتىمەن، چۈشەندۈرىمەن. بۇنىڭكى ساۋابى ماڭا ئاخىرەتتىچۇ بولىدۇ دەيدىغان گەپ. ئاللا ئۈچۈن ئوقۇيدىغان گەپ. ئەمما ئۇ دىننىڭكى ئۆزىنى ئاللا ئۈچۈن ئوقۇماي، مانا مائاش ئۈچۈن، ئابرۇي تېپىش ئۈچۈن، ئىناۋەت تېپىش ئۈچۈن، قورسىقىنى تويدۇرۇش ئۈچۈن، ئۆزىدىكى شەخسىي مەنپەئەت ئۈچۈن مانا مۇشۇنداق نېمە قىپتۇ؟ ئۆگىنىپتۇ. خەق شۇنداق ئۆگىنىپتۇ. شۇنىڭ سەۋەب، شۇنى دەپ نېمە قىپتۇ؟ ئۆگىنىپتۇ. ۋە ئەر كىشى ئۆزىدىكى ئايالىغا نېمە قىپتۇ؟ بويسۇنۇپتۇ. يەنى ئەرنىڭكى ئۆزى غەيرەت ۋە ئەركەكلىك نېمىسى ئاجىزلاپ كېتىپتۇ. يەنى ئاجىزلاپ كېتىپ، ئەركەكلىك يوقاپ، ئۇنىڭكى ئورنىغا ئايال چىقىپتۇ. ئاياللارنىڭ ئۆزى ئەركەكتەك ئىشتاق بولۇپ، مۇنداق بولۇپ كەپتۇ. يەنى زاماننىڭ ئۆزى ئۆزگىرىپ كېتىپتۇ دېگەن گەپ. ۋە نارازى قىپتۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ ئاپىسىنى. ئاپىسىنى نارازى قىلىپ، يېقىن قىپتۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ دوستىنى. ئەسلىدە ئاپىغا يېقىنداشچىلىق قىلىپ، بىللە ئۆتۈپ سۆھبەتلىشىپ، مۇشۇنداق قىلىش كېرەك. لېكىن ئۇ ئادەم ئاپىسىنى تاشلىۋېتىپ، مېنىڭكى ئاغىنەم، دوستۇم، مېنىڭ مانا دەپ، بۇنىڭ بىلەن بىللە بولۇپ كېتىپتۇ. ۋە يىراق قىپتۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى نېمىسىنى، ئاتىسىنى يىراق قىپتۇ. ئاتىسىنى يىراق قىلىپ، ئاپىسىنى قاقشىتىپ، مېنىڭكى ئاغىنەم، دوستۇم، ئىش پىشىپ ئاغىنەم دەپ، بۇنىڭ بىلەن بىللە بولۇپ كېتىپتۇ. چۈنكى ئۇنىڭ ئۈچۈن كارى يوق بولۇپ كەتتى ئاتا-ئانىسى بىلەن. ۋە مەسچىتلەردە ئاۋازلار ئاشكارا بوپتۇ. مەسچىت دېگەن نېمە، نېمە يا ئۇ؟ ئاللاغا ئىبادەت قىلىدىغانلار جاي. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئاللاغا ئىبادەت قىلغان جاي بولماستىن، ئاللانىڭ رەسۇلىنىڭ گېپىنى قىلىدىغان يەر بولماستىن، بۇ يەردە دۇنيانىڭ گېپىنى قىلىدىغان ئىشلار ئاۋۇپ بۇ يەردە. مانا تىجارەت ۋە ھاكازا ئىشلارنىڭ ئۆزى مەسچىت قىلىدىغان بولۇپ كېتىپتۇ. ۋە قەبىلىگە، قەبىلىنىڭكى پاسىقى ئىگە بوپتۇ، باشلىق بوپتۇ، سەييىد بوپتۇ. قاراپ باقسا، بىر قەبىلە، بىر جەمئىيەت، بىر ئورۇندىكى ئۆزىگە، شۇ ئورۇندىكى ئەسلى ئىگە بولغان ئادەمنىڭكى ئۆزى تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشى بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئورنىغا قاراپ باقساق، ھاراقكەش، قىمارۋاز، ئوغرى، يانچۇقچى، كاززاپ، ئالدامچىلار. مانا ھاراقكەش ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدە. كاززاپ، ناماز ئوقۇمايدىغان، مانا دىن بىلەن كارى يوق. مانا مۇنداق خەق ئۈچۈن ئوقۇپ قويىدىغان. مانا مۇشۇ ئادەملەر نېمە بوپتۇ ئۇ چاغ ئۆزىدە؟ شۇ رايون يا شۇ مەھەللە، شۇ جەمئىيەتكە شۇ ئىگە بوپتۇ. ۋە بوپتۇ قەۋمنىڭكى، بىر خەقنىڭكى باشلىقى ئۇلارنىڭكى ئەڭ پەس بوپتۇ. پەس، تېگى پەس. ھەم پاسىق، تېگى ھەم ناچار. مانا مۇشۇنداق ئادەم بوپتۇ. ۋە ئۇلۇغلاپتۇ بىر ئادەم. شۇ ئادەمنىڭكى ئۇلۇغلىنىپتۇ بىر ئادەمنى. شۇ ئادەمنىڭكى يامانلىقىنى قورقۇپ. ھەممە ئادەملەر ھۆرمەتلەپ، ئاشۇ دوڭغۇيۇپ، ئاشتاق قىلىپ، نېمىسى ماقۇل دېمىسە، ئا ئادەم ماڭا زىيان يەتكۈزۈۋاتىدۇ. يا ئانداق قىلىۋاتىدۇ، مانداق قىلىۋاتىدۇ دەيدىغان بىر ھالەتچۇ بوپتۇ. ۋە ئاشكارا بوپتۇ قەيناتلار. يەنى قەينات، قەينۇن دەيدۇ، قەينات دېگەن گەپ. يەنى ناخشا ئېيتىدىغان ئاياللار ئۆزى نېمە بوپتۇ، ئاشكارا بوپتۇ. مانا ھازىرقى دەۋردە ھەممە يەردە ئاشكارا بولۇپ، مانا تېلېفون ھەممە يەردە بارغۇ زادى. مانا مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. ناخشا ئېيتىدىغان ئاياللار ئاشكارا بوپتۇ. نەق مەيدانىدا. ھايا يوق، دىن يوق. ئەسلى ئاياللار قانداق بولۇشى كېرەك؟ ئۇ مەخپىي بولۇشى كېرەك. ئۇنىمۇ تاشلاپ، ناخشا ئېيتىدىغان كەسىپ قىلغان ئاياللارنىڭ ئۆزى مەيدانلارغا چىقىپ، ھەر خىل يەرگە مۇشۇنداق چىقىپ كېتىپتۇ. ۋە يەنە ئاشكارا بولۇپ قويۇپتۇ مەئازىپ. يەنى نېمە؟ داپا-دۇمباق. مۇشۇ نەي دېگەن نەرسىگە ئۆزى، مانا بۇ ئاشكارا بولۇپ خەلق ئوتتۇرىسىدا چالىدىغان، مۇشۇنداق قىلىدىغان، مۇشۇنداق شۇ ئىش بولۇپ كېتىپتۇ. ۋە ھاراقچۇ ئىچىلىپتۇ. ھەممە يەردە ھاراق ئىچىلىپ، مەن مۇسۇلمان، مۇئمىن دەپ مۇشۇنداقچۇ تۇرۇپ، مانا ئاشۇ ھاراقنى ئىچىدىغان بولۇپ كېتىپتۇ. ۋە بۇ ئۈممەتنىڭكى ئاخىرى، ئۇ ئۈممەتنىڭ بېشىغا لەنەت ئوقۇپتۇ. يەنى بۇرۇنقى ئادەمنى تىللاپتۇ ھازىرقى دەۋردەك. تىللايدۇ يا، بۇرۇنقى ئانداق، مۇنداق، بىز دېگەن مۇنداق بولۇپ كەتتۇق دەپ، مۇشۇ ئىنساننى كۆرۈۋاتىمىز يا. مانا بۇرۇنقى نېمە ئىش قىلغاندۇ ئۇلار، ئۇ دەپ شۇنداق. مۇشۇنداق قىپتۇ. يەنى بۇرۇنقى ئۈممەتنى تىللاپتۇ، سەلەپلەرنى تىللاپتۇ دەيدۇ. يا ساھابە، ياكى ئالىم، يا پوكۇ دېگەن كاتتا ئالىملىرىمىز بار. مانا شۇنى تىللاپتۇ. مۇشۇنداق تىللاپ، ئۇ گۇي مۇشۇنداق قىلدى دەپ، مەسىلەن. شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭلار؟ شۇ چاغنىڭ ئۆزىدە كۈتۈڭلار، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر شامال، قىزىل بىر شامال چىقىدۇ. قىپقىزىل. ۋە بىر يەر تەۋرەش بولىدۇ. يەرگە چۆكۈپ كېتىش بولىدۇ، يەرگە يۈتۈپ كېتىش. مانا مەسخ بولىدۇ، چىرايى مانا ئۇ ئادەمنىڭكى مايمۇنغا، شۇ توڭگۇزغا ئۆزگىرىپ كېتىدىغان، رەسمىي جىسىم بولمىسا، روھى ئۆزگىرىپ كېتىدىغان مۇشۇنداق ئادەم بولىدۇ. ۋە قەزپ بولىدۇ، تاشلاش بولىدۇ. ئاللا تەرەپتىن ئاسماندىن تاش ياغىدىغان بولۇپ كېتىدۇ. ۋە بىر مۇنچە ئايەتلەر، يەنى ئۇنىڭدىن باشقا بىر مۇنچە ئىشلار بولىدۇكى، ئاقىم ئاق كېلىدۇ دەيدۇ. ماقىسى ئۇ، ئۇقىسىمۇ ھېچقانداق بولمايدۇ، ئۈزۈلۈپ قالماي مۇشۇنداق بولىدۇ. نېمە ئوخشاش؟ نىزامغا ئوخشاش. يەنى گىلاپقا ئوخشاش. بار ئاياللار بوينىغا ئاسىدىغان، يەنى تىزىپ قىلىدىغان گىلاپ بارغۇ. مەرۋايىتنى يا ئالتۇننى مۇنداق تىزىپ ئۆتكۈزىدىغان. مانا شۇنىڭغا ئوخشاش. بىرى شۇنداق ئېچىلغان، ئاقىغان شۇنداق چىقىش قالدۇق مۇشۇنداق بولىدۇكى، كېسىلدى شۇ گۇلاپنىڭكى يىپىنى، نېمە قىلدى؟ كېسىلدى ئاندىكى گۇلاپنىڭكى ئىچىدىكى، گۇلاپ تۇتۇپ تۇرغان يەنە دومىلاق، دومىلاق نەرسە بۇ ئاق، ئاقىدىن ئاندىكى نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئەگىشىدۇ. شۇنداق كېسىلگەندىكى شاررا چۈشكەندەك، ئۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ پىتنە پاسات، ھەر خىل ئىشلار، ھارام ئىشلار ئاقىم، ئاقىم مۇشۇنداق شۇ كېلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى قىيامەت شۇ بولىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق چۇ دېگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ بالاسى بىر ئومۇميۈزلۈك بىر خىل شامال چىقىدىغان گەپ. ئۇندىن كېيىن يەر تەۋرەش، ئۇندىن كېيىن ئوت ئاپىتى، ھەر خىل ئاپەتلەر، مانا تاش، ھەر خىل نەرسە چۈشىدۇ. شۇڭا ئاندىن كېيىن ئاللا ئاخىرىدا قىيامەتچۇ قىلىدۇ. مانا مۇشۇنى قاراپ باقساق، پەيغەمبەر بۇ گەپنى دېيىشتىن بۇرۇن، مانا 1400 يىلنىڭكى ئالدى دېگەن گەپ. يەنى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى، ئۇ دەلىلى بىر تەرەپتىن. مانا دەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ 1000 يىل، 1400 يىل ئالدىدا، 400 يىل ئەمەس، 100 يىل ئەمەس بۇ گەپ. 1400 يىلدىكى ئالدىدا ھازىر قىلساق، ھەممىسى بىزنىڭ ھازىر جەمئىيىتى بولۇۋاتىدۇ مانا. مۇشۇنى ئاڭلىسا. قانداق بىلالايدۇ بۇنى؟ مانا دېمەك، بۇ گەپنى بىلدۈرگەننىڭ ئۆزى ھېچقانداق بىر ئىنسان، پاراپۇسۇر، ھەر قانداق مۇتەپەككۇر بۇنى بىلالمايدۇ. بۇنى پەقەت ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام بىلدۈردى، ۋەھىي ئارقىلىق، ئىلھام ئارقىلىق، ئاندىكى بۇنى دېدى. ۋە بۇ يەردە 100 يىلدىكى كېلىدىغان ئىشنى ياكى 10 يىلنىڭ كەلمەكچى بولغان ئىشنى ھېچكىم بىلەلمەيدۇ. مۇنداق بولىدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەلى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قىلسا مېنىڭ ئۈممىتىم 15 ئىشنى، مانا چۈشىدۇ، ئۇلارغا بالا چۈشىدۇ، دەيدۇ. ۋە سانىدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما خىسلەتلەرنى. ما خىسلەتلەرنى يا تۆۋەندە يۇقىرىدا ئوقۇغان دېيىلگەن ھەدىس بارغۇ، شۇنى دەپتۇ، 10 بولىدىكەن، 15. ۋە زىكىر قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىسىدە ئۆگىنىلسە، دىننىڭكى غەيرىنىڭكى مەقسەت قىلىپ ئۆگىنىلسە دېگەن گەپنى مانا دېمەپتۇ. دېدى، ئەمدى، ۋە مانا ئۇنىڭ ئورنىغا ما بار دەيدۇ. ۋە ياخشىلىق قىلسا ئۇ ئادەم ئۆزىنىڭ دوستىغا ۋە جاپا قىلسا ئاتىسىغا. ئاتىسىغا جاپا قىلىپ، ئاتىسى بىلەن گەپلىشىپ، بىللە ئۆتۈپ، بېقىپ، مۇشۇنداق قىلماستىن، ئۇنى تاشلاپ قويۇپ، مېنىڭ دوستۇم بارتى، ئاغىنەم بارتى دەپ، ئاشۇ كەتسە، ئاندىن كېيىن مۇشۇنداق ئاپەتلەر بولىدۇ دەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئاندىن كېيىن، ۋە ھاراق ئىچىلسە ۋە يىپەك كىيىلسە دەپ، ما ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما قىلغان ما رىۋايىتىدە باركەن. شۇڭا بۇ 15 بولىدىكەن، 15 بولغان ۋاقىت ئۆزىدە، يۇقىرىقىلار ما بىلەن قوشۇلۇپ، ئانىڭكى ئىچىدە تەغەييۇل، تەئەللۇمە لىغەيرى دىن، بۇ يوقكەن. ئەمما ئۇنىڭ ئورنىغا ما باركەن، يۇقىرىدىكى يوقتا، ۋە بۇررە سەدىقۇھۇ ۋە جاپا ئاباھۇ دەپ. ۋە شۇرىبەل خەمرۇ ۋە لۇبىسەل ھەرىرۇ دەپ ما باركەن. مانا مۇشۇ 15 ئىش چۈشكەن ۋاقتى بولغان ۋاقتىدا مېنىڭ، بىزنىڭ ئۈممەتكە، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتىگە، يەنى مېنىڭ ئۈممىتىمگە دەيدۇ. مانا قانداق قىلىدۇ؟ ئاللانىڭ بالايىئاپەت، مۇسىبەت مۇشۇنداق چۈشىدۇ دەيدۇ. چۈشۈۋاتىدۇ، بولۇۋاتىدۇ يەنى. بىچارە مۇئمىنلار. مۇسۇلمانلار قانداق قىلىۋاتىمىز ھازىر؟ مانا شۇنداق قىلىۋاتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.